جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ ناظرین، جیویں کہ ساڈا تہاڈے نال وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں ملوینے ہیں سرائیکی وسیب دے نامور لوگاں دے نال۔ اور اج جیہڑی شخصیت میرے نال موجود ہے، انقلابی شاعر عاشق خان صدقانی صاحب، آپ دا تعلق ڈی جی خان دی دھرتی دے نال ہے۔ آپ نے ہمیشہ انقلاب لکھا، دھرتی دے دکھ لکھے، دھرتی دے جیہڑے وانجھ ہے او لکھی، اور آپ دے نال گفتگو وی کریسوں اور آپ دے کولوں سنسوں آپ دا پیارا جیہا انقلابی کلام۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن سائیں؟ الحمدللہ، کرم نوازی ہے اللہ دی۔ بس ایویں طبیعت ناساز رہ ویندی ہے تھوڑی جہی۔ اج وی ایویں دوائیاں گھنن آیا ہے ملتانوں، کارڈیالو وچوں۔ مطلب تہاڈے نال پہلے وی ملاقات تھئی ہے، تساں آکھیا کہ میں ایویں کم کیتی آواں۔ اساں بھالے چ ہاسے، بیا خیر۔ عاشق خان صدقانی صاحب، سب توں پہلے تے میں دعا گو ہاں کہ اللہ رب العزت پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے تہاکوں شفائے کلی عطا فرماوے۔ آمین۔ کیونکہ تساں لوگ ساڈی دھرتی دا مان ہو، ساڈی دھرتی دا فخر ہو۔ تساں لوگاں نے ہمیشہ ایں دھرتی دی گال کوں ودھارے والے پاسے گھن کے گئے۔ تاں عاشق خان صدقانی صاحب، اج اساں گالھیں گھٹ کریسوں، میں چاہنا کہ اج تہاڈے کول تہاڈا انقلابی کلام زیادہ توں زیادہ سنا ونجے۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ سب توں پہلے میں اپنی دھرتی دا، جیویں ساکوں جنوبی پنجاب سڈیندن، ہیں بارے سڈے کجھ عرض کریساں۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساڈی کہیں کوں دھاں ڈیوو۔ اساں سرکش یا کوئی باغی نہیں، متاں ساڈی کہیں کوں دھاں ڈیوو۔ اساں باجھ سرائیکی صوبے دے، کجھ آکھوں گلہ تاں ڈیوو۔ ساکوں وانجھ دا چٹکا ساڑی پئے، ساکوں اپنا چھپر چھاں ڈیوو۔ اساں عاشق قوم سرائیکی ہیں، ساکوں ماں بولی دا ناں ڈیوو۔ واہ واہ۔ اور دوجا، اساں اجڑی قوم دا حق منگدوں، نہ ڈیندے کہیں کوں خار ہیسے۔ اساں اجڑی قوم دا حق منگدوں، نہ ڈیندے کہیں کوں خار ہیسے۔ جیندی 8 کروڑ آبادی ہے، متاں سمجھیں توں ڈو چار ہیسے۔ ساڈے سینے درد وسیب دا ہے، نہ کہیں دی وٹھ ونگار ہیسے۔ ساکوں عاشق قوم پرست آہدن، اساں قوم دے خدمت گار ہیسے۔ واہ واہ، ساکوں عاشق قوم پرست آہدن۔ عاشق خان صدقانی صاحب، تہاڈی کتاباں کتنی اک مارکیٹ وچ آ گئی ہوسن؟ ڈو کتاباں ہن، ہک میں گونگا نمی الا جاندا، بیا ہے الا جاندا۔ میں گونگا نمی الا جاندا اور الا جاندا۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ کتاباں، کیا ساڈے جیہڑے لوگ ہن، جیہڑے دھرتی دے نال جڑے لوگ ہن، کیا او لوگ تہاڈیاں کتاباں خرید کریندے ہن یا نہیں کریندے؟ کیونکہ کتاباں خرید کرن دے نال فائدہ ایہہ ہوندا کہ شاعر دیاں جتنیاں کتاباں زیادہ توں زیادہ خرید کیتیاں ویندیاں تاں اتنا ہی او زیادہ توں زیادہ لکھن دی کوشش کریندا ہے۔ اصل گال اے بھائی جان، کتاب اپنی قیمت آپ لیندی ہے، کلام لیندے، وزندار کلام ہووے، لوک طلب کریندن۔ اگر وزندار کلام کائنی تے پچھے جیویں پئی ہے، جتھاں لاتھی ہے، او لاتھی ہے تے یا کہیں کوں گفٹ کر رہے سو۔ بیا ایندے وچ میں ایہو کجھ ہی آکھ سکدا۔ عاشق خان صدقانی صاحب، تساں ماشاءاللہ وسیب دے درد لکھدے ہوئے، تہاکوں کیا لگدا ہے کہ صوبہ سرائیکستان بندا ہویا نظر آندا پئے؟ میکوں پورا یقین ہے اور دعا گو ہی ہاں کہ اکھیں ڈیکھ کے ویسن۔ انشاءاللہ سرائیکی صوبہ ساڈی منزل ہے اور قریب ہی ہے ایہہ منزل۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ہن آخر دے وچ میں ڈو چار مٹھے مٹھے پیارے جیہے کڑوے جیہے کلام تے ول اوں توں بعد آپ کول اجازت چاہسوں، کیونکہ آپ دی طبیعت ناساز ہے۔ آپ دا میں تھورائت ہاں، آپ دی محبتاں دا بے حد شکریہ کہ آپ نے اپنے، مطلب طبیعت خراب ہون دے باوجود وی جھوک ٹی وی کوں عزت بخشی۔ اج میں سنویندا جیویں حکمران ہن ساڈے، اج کل ساڈے پاکستان دے اتے یعنی ایہہ مسلط تھئے گئے، ایویں آکھوں میں ہوں۔ اوں حاکم دا اعتبار کیہاں، ہر وعدہ جیندا ڈٹ ہووے۔ اوں حاکم دا اعتبار کیہاں، ہر وعدہ جیندا ڈٹ ہووے۔ اکھے اے کیتم، میں او کیتم، مزاج دا کھٹا ترٹ ہووے۔ ہووے چھوٹ وزیر مشیریں کوں، آوے دا آوا چٹ ہووے۔ او ملک ترقی خاک کرے، جیندا حاکم خود کرپٹ ہووے۔ واہ واہ، واہ واہ۔ نوی سوچا ملک ہو ملت دا، حاکم دے ناں۔ جی۔ نوی سوچا ملک و ملت دا، ہر سوچ سچیندا پٹھی پئیں۔ مہنگائی دی مقتل گاہ دے وچ ان پھر غریب کوں کٹھی پئیں۔ جیویں خون غریب دا پیندا پئیں، اونویں ظلم دیاں کٹاں کٹی پئیں۔ کر دعوے مسلمانی دے چوہتھڑ ملک کوں لٹی پئیں۔ میݙی روندی اکھ دو جھاتی کر پئے، کیا آہدن ڈسکار میݙے۔ ایں ظلم دی تار حویلی وچ میکوں نہیں بچیندے یار تیݙے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ اور میں پچھداں ملک دے وݙکے توں، کیا چاہندے سچ ݙسا ݙیوے۔ میں پچھداں ملک دے وݙکے توں، کیا چاہندے سچ ݙسا ݙیوے۔ رڄ روٹی جے نہیں ݙے سڳدا، غریب کوں ڈھہݨ دی جا ݙیوے۔ ہے ملک تے راج آواریں دا، کوئی سکھ دا گھنݨ ساہ ݙیوے۔ شک پوندے گونگا ݙورا ہے یا ڈالر گھن کے وکیا پئے۔ پورے ملک اچ افراتفری ہے، کرسی کوں اونویں وکیا پئے۔ واہ واہ، کرسی کوں اونویں وکیا پئے۔ آخر دے وچ سارے جیہڑے پردیسی بھرا جیہڑے وسیب توں دور بیٹھے ہن، میں چاہساں کہ انہاں دے ناویں پیغام وی اور کلام وی۔ تمام پردیس، کیونکہ میں آپ 16 سال ریاض دے وچ لائن، سعودی عرب دے وچ، کیونکہ پردیس دا میں بہوں ہی بہتر جانداں کہ پردیس دے وچ او کتنے کُ ڈکھ ہوندے۔ ڈکھ ہوندن۔ لہذا انہاں دے ناویں ایہو کجھ ہے، اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ انہاں کوں آباد تے شاد رکھے۔ او ملک و قوم واسطے محنت کریندے پئن اور پاکستان دا نام بلند کریندے پئن۔ لیکن انہاں نال محبت دیاں ڈو گالھیں کر چھوڑیسوں، ایویں محبت دے ڈوہڑے آہداں۔ جی۔ ہووے سچا پیار عبادت ہے، ایندا راز نیاز کنہائیں سمجھے۔ ہووے سچا پیار عبادت ہے، ایندا راز نیاز کنہائیں سمجھے۔ او غوث قطب ابدال بنین، ایندا مقصد فائدہ جائیں سمجھے۔ جیویں میں سمجھے نہ ایویں ہا، ایں ہا نہ جیویں تائیں سمجھے۔ ڈوہیں عاشق پیار دے مجرم ہیں، نہ تائیں سمجھے نہ میں سمجھے۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ اور دل دردیں نال نبھا کر ڈے، کیا کجھ نہیں تھیندا پیار دے وچ۔ دل دردیں نال نبھا کر ڈے، کیا کجھ نہیں تھیندا پیار دے وچ۔ کئی سوہنے سر کٹیج گئے ہن، ہیں پیار دے ونج وپار دے وچ۔ جی جان دی نہیں پرواہ کیتی، چا قدم رکھے نے غار دے وچ۔ اوئے عاشق تاں اکھیں ڈے باہندن، توں بزدل تھئیں ڈسکار دے وچ۔ ہائے ہائے۔ اور ہک میں نظم بنائی آئی اتھائیں سعودی عرب وچ رہ کے، میں واہ ہک دے اٹھ بنیندا پئیں۔ اوں ویلے ہک دے اٹھ ہن، ہن تے ہک دے 50 ہے میرے خیال دے وچ۔ جی۔ اور او میں سنویندا، اے جیرھا اگلا سال نبھائی، جوفے گرا رت روائی، نہ ڈیسیں ہن ڈھیر جدائی، سچ دسا کجھ ہتھ وی آئی، یا مفتے بان مریندا پئیں، واہ ہک دے اٹھ بنیندا پئیں۔ دریا وچ گھت کے بہہ گئیں جال، کجھ وی توں کر خیال، آخر گھر ہے، گھر وچ بال، کون بھلیسی ساڈی بھال، نہ کوئی خط ہے نہ کوئی حال، چا بھلائی پورا سال۔ اور چن ہجر دی بھٹی اچ دانیاں وانگ بھنیندا پئیں، واہ ہک دے اٹھ بنیندا پئیں۔ اگے توں ہیں ڈھولا میڈا بھولا، دل کوں ساڑ کے کیتی کولا، آ وے ڈھولا نہ بن بھولا، گھر ویران تے ڈسدے کھولا۔ ایویں ولا او ناراض تھئے، ولا او کیسٹ ہوندیاں ہن، اوندے تڑیاں ڈتیاں سی۔ او آکھے کیسٹ وچ جو ڈیندیں تڑیاں ساریاں گالھیں کر کے، کیسٹ وچ جو ڈیندیں تڑیاں کر کے گالھیں ساریاں، ڈیندیں تڑیاں کر کے گالھیں ساریاں کریاں، آندراں ساڈیاں چھت نال لڑیاں، بال سک سک بن گئے نڑیاں۔ اوئے آپ کھاندیں مرغ پلاؤ، ساکوں مرچیں نال کھویندا پئیں، واہ ہک دے اٹھ بنیندا پئیں، واہ ہک دے اٹھ۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن، اپنا مٹھا تے پیارا جیہا کلام سنویندے پئے ہن عاشق خان صدقانی صاحب۔ آپ ماشاءاللہ انقلابی شاعر ہن۔ آپ دا تعلق ڈی جی خان دی سرزمین دے نال ہے تے شاعر دے نال بندہ بیٹھا ہووے تے کجھ نہ کجھ کرنٹ آ ویندا ہے۔ تاں میں آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ بانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ ول حاضر تھیسوں ہک خوبصورت پروگرام دے نال۔ اللہ حافظ۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہیوے تاں ساڈے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساڈی ہر آون والی